نحكسهم نطفئ نخيسهم نحجز كيفرسهم عبيدنا يزلو سرا يوم تفوسهم عبيدنا يزلو عبيدنا يزلو عبيدنا حدش ديون عانا ويهويتا فخر واج قدامو اندرا عزر جيت مالت ما سكروا سكرة حليلهم يقولون ادفقوا إريترا أبي أبي يلو بجزي أبي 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 يلو بجزي أبي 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 لبركو إنو حسابهم مدني الساعات معرضة ستمن قلايو بزعبوا حوين نليدهم قريو كم زخر رحيقهم قوقيرهم بلايو فتواتهم عبيدنا نيو حيدتهم كنتارو قيرهم ذن عاسو حيدهم كيبهم حج حاليهم مسفرسو عبيدنا يوزلو إلا وانتواسو عبيدنا يوزلو سرايو نفوسو الطايب والله الطايب نحنا زي نغلو يلا انتم يلا نحنا زي نغلو عبيدنا يوزلو تودي يوصلنا بريوز سعر كوات وات ويهويتا يبلالو جنا يبلالو مري سكتر عقلي قريب يوقوه عبيدنا يوزلو إلا وانتباسم عبيدنا يوزلو سرايو نفوس الطايب والله الطايب نحنا زي نغلو يلا انتم يلا نحنا زي نغلو عبيدنا يوزلو وسنو مأكلو درت حيرف جزبلو كم تزدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتا يتصقر مالو نصنع حسبي عقلي تعميتنا حدا عطلال كرعاتنا عبيدك يوزلو عبيدكم بسلام عبيدك يفوت صحيكم عبيدك يوزلو عبيدك بسلام عقلي يفوت صحيكم عبيدنا يوزلو ودي يوصلتا بريوز السعر كواج واج ويهويتا يبلالو جنا يبلالو مري سكتر عقلي قريب يوقوه عبيدنا يوزلو إلا وانتباسم عبيدنا يوزلو سرايو نفوس الطايب والله الطايب نحنا زي نغلو يلا انتم يلا نحنا زي نغلو عبيدنا يوزلو وسنو مأكلو برت حيرف جزبلو كنت زدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتا يتصقر مالو نصنع حسبي عقلي تعميتنا حدا عطلال كرعاتنا عبيدك يوزلو عبيدكم بسلام عقلي يفوت صحيكم عبيدك يوزلو عبيدك بسلام عقلي يفوت صحيكم عبيدك يوزلو عبيدكم بسلام عقلي يفوت صحيكم عبيدك يوزلو عبيدك بسلام عقلي يفوت صحيكم عبيدك يوزلو عبيدكم بسلام عقلي يفوت صحيكم እንታይ ክንብል ንደሊ መሲልካ ኤርትራ ኣብ 2025 ሙሉእ ኣተኩራ ናታ ናብ ዳግመ ህንፀት ናብ ቁጠባ ናብ ልምዓት ከተተኩር እዩ ዳርጋ እቲ ሓሳብ ከምኡ ነይሩ ዋላ እቲ መንፈስ እውን ከምኡ ነይሩ ስቲል እውን ዘሎ ኣብይ ኣሕመድ ዝገብሮ ዘሎ ኣብይ ኣሕመድ ጥራይ እውን ኣይኮነን እቶም ኩሎም ሰብ ኣጀንዳታት ናቱ ዝገብርዎ ዘሎ ነዚ ሞመንተም ነዚ ተስፋ ዝህብ መድረኽ ንምጥያቕ እዩ ሓደ ንዑ ከተበላሽወሉ ትኽእል መንገዲ ካልኣይ እቲ ንዓሰብ ዝበሃል ቀፃሊ ዘረባ ድማ እቲ ናይ ምናልባት ንዘይፈልጡ እውን ፅቡቅ ክኾኖም እቲ ናይ ፖታሽ ዕደና ኣብዚ ዓመት እዚ ክጅምር መደብ ስለ ዘሎ this is yet another reason
ኤርትራ ብጸጋ ኣብ ነፍሳ ተመርኩሳ ንኸይትኸይድ ኩሉ ግዜ ኦብስታክል ንምፍጣር እንቅፋት ንምፍጣር ኤርትራ ናብ ቁጠባ ተኲራ እንድሕር ኸይዳ everyone ኣብ 4 ኪሎ ዘሎ ይፈልጥ እዩ ዓባይ ሃገር ሃብታም ሃገር ክትከውን ከም ትኽእል ኤርትራ ምዕብልቲ ሃገር ንኽትከውን ዘድልያ ባእታታት ኣብ ውሽጣ እዩ ዘለዋ ናምበር 1 5 ሚልዮን ህዝቢ ኤርትራ ኢና ንዛረብ ዘለና እቲ ሃገርና ዘለናዮ ጸጋታት ክትሪዮ ከለኻ ዝርግሐ ዘለና ጸጋታት ወላ እውን እቲ 3 ሚልዮን ዝቕመጠሉ ዘሎ ህዝቢ እንተሪኻዮ ካብቲ ቀንዲ ሪሶርስ ዘለዎ ቦታ ርሒቑ ከለዩ ሃገር ዝቕፅል ዘሎ ፎር ኤግዛምፕል ኣብ ዝቐረበ ሓደ ኣብነት ዝሃበኒ ኤርትራ ጽቡቕ ገይሩ ዝፈልጣ ማለት እዩ ኤርትራ ብምግባር ርእሳ ትኽእል ጥራይ ዘይኮነስ ኣጸቢቓ ኸማን ጽቡቕ መኸደ ትጸገም ዘሎ ግን let's say for example እስቤዛ ኮሚደረ ድዩ ድንሽ ድዩ ሰላጣ ድዩ ቆስጣ ድዩ ኣብ ጋሽ ባርካ መሊኡ እዩ ዘሎ ነዚ ካብ ጋሽ ባርካ ተሰኪምካ ብመኪና ብትራክስ ጌርካ ነስመራ ንኸተምፅኦ ንደቀ መሓረ ንኸተምፅኦ ንዓዲ ቀይሕ ንኸተምፅኦ ብ10 ቅርሺ እንትሸጣ እቲ ነዳዲ ዘለዎ ዋጋ ንኤርትራ ተፅዕኖ ናይ ወፃኢ ሸርፊ ናብ ግምት ብምእታው ኣይከውን እዩ ኣብ ገለ ኣብ ሓንቲ ኢንተርቪው ፕሬዚደንት ኢሳያስ ታይል ነይሩ ማይ እንተደልዩ ህዝቢ ኣብቲ ማይ ዘለዎ ይምፃእ ንሕና ዲጋታ ሰሪሕና ኣለና ብድሕሪኡ ጀራዲን ጌርካ ክትነብረሉ ትኽእል ተተቕርፂ ሰሪሕና ኣለና ቱቦታት ክንእቱ ክገዛእ ዓቕሚ የለን ወይ እውን ሪሶርስ የለን እገዳ ኣሎ ስለዚ እቲ ዲጋ ብዓቕምና ሰሪሕና ኣለና እቲ ቱቦታት እቲ ኢንፍራስትራክቸር ንክንገብሮ ግን ካፒታል የድልየና ግዜ የድልየና ገንዘብ የድልየና እዚ ኩሉ ስለዘየለ ማይ ነስመራ ንኽንእቱ ንኸረን ንኽንእቱ ዓቕሚ የብልና ኣብዚ እዋን እዚ ማይ ግን ኣብዚ ዓዲ ሓቂና ኣለና ንኣብነት ኣብ ጋሽ ባርካ ዝበሉና ኣነ ዝተሓጐስኮ ማለት እዩ ኣስቤዛ ኣብቲ ከባቢ ሕርሻ ዘለዎ ስራሕ ይኹን ኣስቤዛ ኣብቲ ዝሓሰረ እዩ ምክንያቱ ካብኡ እቲ ዘሎ ቀረባት ናይ ትራንስፖርቴሽን ዘሎ መኻይን ይኹን ነዳዲ ኩሉ ኣብ ግምት ምእታው መስመራታት ኣንፂኻ ክትዕድሎ እሞ ንኽትክዝኑ ዓቕሚ ስለዘየለ ዳርጋ እቲ ዘሎ ጸጋታት ክትጥቀመሉ ኣብ ዘይንኽእለሉ ደረጃ ኢና ዘለና እዩ ዝበሃል ስለዚ ህዝቢ ኤርትራ ኣተሓሳስቡ ክቕየር ክኽእል ኣሎ ምክንያቱ ኣብ ከባቢ መንደፈራ ዝቕመጥ ዘሎ ህዝቢ ኣነ መንደፈራ ስለተምሃርኩ ኣይ ኣንደርስታንድ እቲ ኣቀማምጣ ናይቲ ህዝቢ ጽቡቕ ገይሩ ዝርዳእኒ ብደቀ መሓረ ገለ እውን ስለዝነበርኩ ኤርትራስ ኣብኡ ስለዝቕመጥ ዝነበርኩ ይርዳእኒ እዩ ኣብ ኣነ ዝዓበኹሉ ቦታ ኣብ መንጎ ሓደ ዓድን ካልኣይ ዓድን ኣብ መንጎ ኣውያት ከማን ኣይሰማማዕን እዩ ላይክ ሰብ ክትልእኻ ኣለካ ኣውያት ከብፅሓልካ እቲ ዓድታት መሬት ገፊሕ ስለ ዝኾነ ሓደ ዓዲ ናብ ካልእ ዓዲ ሰብ ልኢኽካ ኢኻ ኣብ ከባቢ መንደፈራ ዘለዎ ዓድታት ክርአን ከለኹ ግን ኣብቲ ዓድኻ ወይ እንድሕር ኢልካ 6 ዓድታት ብሓደ ከተስማዕን ትኽእል ኢኻ ምክንያቱ ጭቕጭቕ ኢሉ ዘሎ እቲ ህዝቢ ስለዚ እቲ ህዝብና ኣብቲ ዘለዎ ኣቀማምጣ ክትሪኦ ከለኻ ምስቲ ፃዕሪ ዘለዎ ምስቲ ድኻም ዘለዎ ኣብቲ ሰፊሕ መሬት ናይ ኤርትራ እንተዝወፅእ ነይሩ ብዙሕ ለውጢ ክመፅእ ምኻለ ወላ ኣብቲ መናብሮ ናይቲ ህዝቢ ሕጂ ነዊሕ ተዛሪበ ኣለኹ ሪቶ ዝሰማዕኮ ክነግሪ ስለ ዘለኹ እዩ ሕቶ ናተይ እንታይ እዩ ኤርትራ ዓበይቲ ትሕተ ቅርፂ ንኸይትገብር እውን ኣብዚ እዋን እዚ እዚ ናይ ኢትዮጵያ ስጋት ሓደ ካብቲ ዓንቃፊ ኮይኑ ይስማዓኒ ዳትስ ዋይ ድማ ሕቶ ናይ ኢትዮጵያ መዛዘሚ ክግበረሉ ዘሎ ምክንያቱ ኣብይ ኣሕመድ ንኤርትራ ተዋጊ ከይስዕራ ክእል እዩ ድሮናት ገይሩ ኢንፍራስትራክቸር ከበላሹ ግን ይኽእል እዩ ኤርትራ ተሃንፆ ዘላ ተተቅርፂ ከበላሹ ይኽእል እዩ ነፈርቲ ሰዲዱ ተተቅርፂ ከበላሹ ይኽእል እዩ ስለዚ እቲ ሕቶ ንኤርትራ ኣነ ኣብ ፖለቲካ ናይ ኤርትራ የለኹን ግን እዚ ናይ ኣብይ ኣሕመድ ኣንዳራ ካይደ ሓደው ቀጥታ ምስ ኣበ እኮ ስምምዕ ትርጉም እውን የብሉን ኣብዚ እዋን እዚ ኤርትራ ምስ ኢማራት ኮፍ ኢላ ክትዘራረብ ክትክእል ኣለዋ so what do you guys really want ኢላ I'm sure ነዚ ምንጋር ዘድልዮም ኣይኮነን they know there is something between them and there is something ከረዳዶም ዘይከኣለ ነጥቢ ሌሎ ኩሉ ድማ ኤርትራ ምስ ኢማራት ክትዘራረብ ተጀሚራ immediately ካልእ ጀት ምስ ስዑድያን ምስ ግብፅን ዘሎ ድማ ኣብ ምልክት ሕቶ ከኣትዩ ስለዚ you have these contradicting forces በቲ ኮይኑ በቲ ናይ ኤርትራ እቲ ናይ ኢትዮጵያ ሰንከልከል ወላ እውን ናብ ልምዓት ኣተኲራ ንኸይትኸይድ ዓንቃፍ ዶ ኣይከውንን ስለዚ ገለ ስጉምቲ ንኽትወስስ ዝደፋኢዳ ይመስለካት ናብኣየ ክመፅእ ደልየ ትኽእሉ ዝበ ፀናዕኩ هو ሕጂ ኣብ ናይ ብሓቂ ብቐጥታ ዝኸውን ግጭት እንተመፅዩ ዳይረክት ኮንፍሮንቴሽን ማለት እየ ኤርትራን ዓቕሚ ኤርትራን ክእለትን ተባላሕነትን እሞ ከዓ ደፊሩ ኣብይ ኣሕመድ ከምዚታት እሞ ንውሽጢ ሃገርና ከምዝነብሎ ዘለካ ነትሕቲ ቅርፂ ዶ ንገለ ዶ ተተናኸብ ገለ ተመፅዩ الحنتي جزي خمان أيك وصلنا نيو مخا أفتار هار مخا تهارمام قال ملاك ونن ربري بنا دا يدبها لمبر كيركا
መንግስት ኢትዮጵያ ምቅያር ቀደም እኳ ሓደ ከለዎም ሓይሉ ከለዎም ሊታል ሕጂ ዳ ተፈራኽሸም ከለዉ ማዓፀላእቱ ከለዉ ነንሕድዶም ኣብ ደይተኣመንሉ ከለዉ ግዜ ከማና ይወስድ ኣብ ኣሜሪካ ጎራሕ እዩ ነዚኣ ነቲ ናይ ውሽጢ ዓውዓው ገለ ዳ እምበር ነብሰ ቅትለት ኣይክገብርን ኢልና ንውሰዶ ግን ነቕልሎ እቲ ኩነታት ናታቶም ካብ ብዙሕ ኣድቫንቴጅ እውን ኣለዎም እኮ ቁጠባ ዓብ ኣለዎም እቲ ከክፍኡ እቲ ምሻለካ እቲ ዳንጀራት ነልዕሎ ኣለና እምበር ኣብ ዓመት ክንዲ ህዝቢ ኤርትራ ንወልዱ ሕጂ which means sacrifice ዝግበር ህዝቢ ኣለዎ ማለት እዩ ፀገም ዘሎ ንዑ ድኸውን ስራሕ ንዑ ድኸውን እቲ ቤት ትምህርቲ እውን ፅግሞም ኣሎ ማለት እዩ ግን ወርክ ፎርስ ኣለዎ ማለት እዩ እዚ ከዓ ዓብይ ሓይሊ ተዛማዲ እቲ ቁጠባ ዝኩነታት ናይ ዓለም እንተተረጋጊኡ ናብ ዳዓብዮ ልመልሹ ተኽእሎታት ኣለዎም ትሕርሻ ትመሬት ትገለ ሪሶርስ ከምዝናትና ተደይበሊፁ ማዓት ኣለዎም ማለት እዩ ሕጂ ዝኩሉ ብግምት እቲ ከዓ I think بناتي نزغل وهليلنا نخنجمت هنا مالتي ما خلنا أقول له بحمش عامة نحسب كل تشحن عسران حمشنا لنا كسب كل تشحن سلاسنا لنا إذا نتاتهم شجرنا زي نولد لنا كي كودو حد حمش عامة عنيني قبل لنا كوين سمعنا أنا فات كم عام دلوا حلف حمش عامة نكست عام نزي معلبة خي جبروا له كسب كنا تلسقوناي مثلا وهنا تقول جزية نتي ناي وشتام شجرنا زميسكا هاجر أو ربح فاتو حصل تخيل حجنا زي أحسب تخون أبزا وش تعمد عمش تعمد ندرس خار أمبر جورجو أنا عدمي حمش عمد كوست غير عمش عمد حجي إذا قمت أتيخا أب إيرترا تزجبر اللاتنا window of opportunity عدل حدا كم إيرتراوين حدا زجبرنا نصور بخوان نجر على مالتي إيرترا ونتن تعويت بالله الوزي تنازع حد الناس كسر دفتن حيلتات ولا تفتن ربري بقيت سعيري وحدش معرفت أتولي كم زبالكايو نحنا ما قدي بدقللنا نعت ما بدبر تعلم سلاد وخنا حجي أبزن وش حمش عمت كا وحداتين بناي هاجر درجة حاسب كلها مالتي تحانتن قلن ولا تي جناي نامنت زي ماي معك أبن قلن أبوت اللي خمس بالكايو ناي بحق ناي حرشاخ وناي كالوخن انفراستراكشر تقبر تريليها ما يتقبر التمايقن بتبوي ناب بتصح ناب حرشاد بتصح ناب غزاد بتصح قال مالتي حجي خاف تصبو ناي بحق تحقوس كله ابي افرام مسكركو يغن لك انتم ارنج جيروم نتتور ناي فابريكا تقبر لنا مالتيو كساب كندو عبي اي كوين تسمع عن النيرو حدا كالايك ناي بحق قداست تخونه تغابيا تعصولنا دلا مالتي صبو دلو كيميكالات امصيخا افت فابريكاتات نابت بوتات كيركا نمولو ايرترا نحرشاديو نغزاوت مسرح ديو نخلو بقوع زخون استايط راح يدليهم كابيتال ملشكا معباين قالني which means infrastructure نخوم نقبر الله تسرحي عبي انفستمنت تغير دلو كوميتاتكم كوسخ لي مالتي حجي تبون ماين انت الله جيبكا نفسها ما يتخلولو نفسها مغب فريخات تخلولو مقدسات الله بحجو سراح يكون بايدو سراح دلو دبر دلينا نمللنا مالتي حجي نزو كله ملشكا خقالاتف كم نداد حباري دبال نداد خونه زخل كابيتالي ገንዘቢ حجيتن دخونه كم سات سرحنا we need FDI بلا foreign direct investment ናይ ካብ ወጻድ መጽ ኢንቨስትመንት ኮይኑ ገንዘብ ጽቦ ዘሎ ኤርትራ እትባዓሉት foreign ኮይኑ ዘሎ ቲ ኣብ ደገ ዘሎ ህዝባይ which means the capital ናቱስ the capital ናትና ኣብ ደገ ዘሎ ሲዩ ዓዲ ብዛሕ ኣብ ደገ ይደሎ ማለት ሕጂ ደገ ዘሎ ካፒታልና ንውሽጢ ኤርትራ ንእትወ ንኽልተ ኮይና እቲ foreign direct investment ብቐሊሉ መጽኢሎ ማለት እዩ እኳ ደኣ ቀዳምነት ንኤርትራውያን ብዝህብ መገዲ እኳ ደኣ ንኽኸስብ ኢሉ ዘይኮነስ ንሃገሩ ክሕግዝ ኢሉ ማለት እዩ ክትከስብ ተደሊኻ ካፒታልካ ኣብ ካልእ ተዋፍሮ ይዓብየልካ ኾን ኡጋንዳ ንኬንያ ንኣንጎላ ተበልካ ዝዓብየሉ መገድታት ኣብ ዝመፅእ 5 ዓመት ፍሉጥ ክኸውን እዩ መኽሰብ ደሊኻ ደይኮነ ግን ሃገር ክትቅይር ደሊኻ ታሪክ ክሰርሕ ኢልካ ትገብረሎ ማለት እዩ ሕጂ $1 ቢልዮን ተድሊካ እዚ ካፒታል ኣቦትኡ ኣለካ ኣብ ኤርትራውያን ጥራሕ ካብ ወፃእኻ ንካልኦት ደቂ ወፃእትዎም ትኽእል ምዝ ዝረኣናዮ ምስ ጣልያን ዶ ምስ ስዑድ ዶ ምስ ቻይና ዶ ዝበሃል ብዙሕ ዳይረክት ኢንቨስትመንት ካብኣቶም ዝመፅእ እውን ኣሎ ማለት ሕጂ እዚ ካፒታል እዚ ምፅኢኻ ኣብ ውሽጢ ሃገር ከም ዝሰርሕ እንተደኣ ጌርካዮ ንሳቶም ኣብዛ ዕኒኒ ከለዉ ነቲ ቁጠባ እንተደኣ ዓብዩ እቲ ዘበና ናብ ቴክኖሎጂ ትኸደሉ ዘላ ምክልኻል ኣብ ክንዲ ካላሽን ሒዝካ ኣብ ድፋዕ ትኸደሉ ዓመታት ተወዲኡ ኮምፒውተር ሒዝካ ድሮንካ ትቋፃፀረሉ እዋን ንኸይድ ኣለና ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ዝበሃል ተቐላጢፉ ነዚ ዓለም ይቕይር ኣሎ ሕጂ ኮምፒውተር
ክእለትን ዓምን ደለዎም ኣብቲ ዓዲ ክፈርዩ ነቲ ኣብ ደገ ዘሎ ፀጋታት ናይ ትምህርትን ናይ ፍልጠትን ውሽጢ ክዓቱ እዚ ክቃላጠፍ ወዓል ሕደር ክበሃለሉ ዝግባእ ኣይኮነን ኢንፋክት ኣብ ክንዲ በትናታቶም በቶም ናይ ፀላእትና ድኻማት ንክንፅብፅብ ንውዕል ሪመምበር ንሓንሳብ ንሕና እውን ሰምዒታውያን ኮይና እቲ ድኻሞም ጥራሕ ንዓና ዓወት መስለና እውን ኸውን እዩ እዚኦም ዳ ንሕድም ከምዚ እንደ ዝገብር ዘሎ ኣብ እንዲ ኣብዚ ድጋገ ዘሎ ግን ብተዛማዲ ከዓ ናታቶም ካብ ብዙሕ ፀጋታት ኣለዎ ክእለትን ፍልጠትን ዓምን ዘለዎ ህዝቢ እውን ኣለዎ ዋላ ይሕመቕ ይፀብቕ ኢትዮጵያዊ ኢትዮጵያ ፈርስት ዝመፃ ኩሉ ዞባ ጋሽ ባርካ ንዞባ ኮሌጅ ዕድመ 13 ተምሃሪት ክፍሊ 7 እንታይ ክብለካ ኢለ ንግረ መንገድኻ ርእዮ ነይረ ስለዚ ኣብ ከምዚ ኢንቨስትመንት ረጊሩ እዚ ናይ 20 ዓመት ኢንቨስትመንት ኣይኮነን ተቃላጢፍካ ቮላታ ጭልጭል እያ ትብል ዘላ ማለት እዩ ከይተስእ ከለዉ እቲ ወዲቑ ዘሎ ፀላእሲ ተበራቢሩ ሓይልታቱ ጠርኒፉ ከይመፀካ ከሎ ዝብል ማለት እዩ ጂኦፖለቲክስና ንክንብል ዘለና ብቁጠባ ዕብለላ ኣሎ ብባህሊ ዕብለላ ኣሎ ብዲፕሎማሲ ዕብለላ ኣሎ ብምልታሪ ዕብለላ ኣሎ ሕጂ እዚ ኩሉ ከይመፀ ከሎ እቲ ትሕቲ ቅርፂ ኣቦቱ ኣሎ እቲ ፅቡቅ መገዲ ሒዝዎ ዘሎ ኣቦቱ ኣሎ ግን ክቃላጠፍን ገለን ዘለዎ ብሕልፊ ሓደ እዚ ፖለቲካል ፍልልይ ኣብ መንጎ ኤርትራውያን ኣራሓቂካ ስቂልካ ኣብኡ ክትናኸስ ዝሓለፍካሉ ናትና እውን ዕኔኒ ይበሃል እሱ ተወዲኡ ኩሉ ንምሸቱ እናትና ርእይቶ ኣለና ተደሊኻ ትሰማዕ ኣነ ከምዚ ትሪእዎ ዘለኹም ኩሉ እቲ መንግስቲ ፅቡቅ ተታሒዝ ዘሎ ፅቡቅ እብል ኣለኹ ክስራሓሉ ዝግብኦ ዝስራሓሉ እብል ኣለኹ ከምኡ እንዳበልኩ ከዓ ኣስመራ እውን በፂሐ መፅአ ምስቶም ዝምልከቶም ናይ ባሓቂ ዕድል ገይረ እውን ንሳቶም ከዓ ሰማዕቲ ኮይኖም ኢንፋክት ካብ ዝናሓስቦ ብዕስራ ዓፅፊን ንቅድሚት ዝሓስቡ እዮም ክብፃሕ ዝግብኦ ብሕልፊ ናይ ኤርትራያን ስታዲስ ተገብረ ኮንፈረንስ እዚ ዝብሎ ዘለኹ ብዙሕ ነገራት ዝሕሰበሉን ዝስርሓሉን ምህላዊ ማለት ሕጂ ኣብቲ ምቅልጣፍ እንተደኣ ተጓይና ነቲ ተደናግዩ ክቃለጠፍ ንደልዮ ነገራት ከዓ መገዲ ኣለዎ ከምዚ ፀቕጢ ጌርካሉ ኣገዲድካዮ ኢዱ ጠምዚዝካዮ ኣይኮንካን ሓደ ባህሊ ናይ ሻዕብያ እውን ኣይኮነን ኣብ ዝኾነ እውን ኣይሰርሕን ኮሚታት ተላዚብካ ይህን ኢልካ ትገብረሉ መገድታት ኣሎ ስለዚ እሲ ንፋስ ናባናይ ዘብል ዘሎ ትፅቡቕ ዘለዎ ግን ንኩሉ ከም ትሕዝ ከይወሰድና ንክንገብሮ ኢለ እሞ ቆሪፀካ ኖ ፅቡቕ ኣለኻ እንታይ ንኽብል ኢለ እንታይ ኣሎ መሲልካ ሓደ ቀፃሊ ዝሰምዖ ዘረባ ኣሎ ኣብ ኤርትራ ይዕበይ ንኣስ ይስራሕ እዩ ነገራት ብፍላይ እቶም ከድኩም ዝረኣኹም ብዙሓት ከምዚ ከማኻኻ ስለ ዝረኽቡኒ ብዙሕ ስእልታት እውን ስለ ዝሰዱለይ ኣብ ኤርትራ ብዙሕ ምዕባለታት ከም ዘሎ ብዙሕ ንጥፈታት ከም ዘሎ እዩ እንታይ እዩ እቲ ኣብቲ ናይ ኤርትራ መንእሰይ ኣብ ደገ ዘሎ ኣብተን ዝሓለፋ ንነዊሕ ዓመታት ዝኸደ ቱ ማች ፔሲሚዝም ኣሉታዊ ስምብራት as if ኤርትራ nothing is going on ዝብል ስእሊ ኣብ ርእሱ ስለተወቀጠ ገለ መንእሰይ every time ኣብ ኤርትራ ክግበር ዘሎ ዳሕርካ እንታይ እዩ እቲ ናይ ኤርትራ ሃሲና ዘሎ መሲልካ እቲ ኢኮኖሚክ ሞዴል ኤርትራ ትኽተሎ ዘላን ኢትዮጵያ ዝኽተልዎ ዘለዉ ነንበይኑ ስለ ዝኾነ እዩ ኢትዮጵያ እቲ ዝዓበየ ካምፓኒ ናይ ሃገሮም ኢትዮጵያን ኤርላይንስ እዩ ኢነ ሰንስ ኢትዮጵያ እቲ ዝበለፀ ቁጠባ ናቶም ቱሪዝም እዩ ቱሪዝም ንክትገብር ድማ ፍላሽ ነገራት ክትገብር ኣለካ ዱባይ ኣሚን ምድረ በዳ ገዛን ፓላሶን ፅርግያን ተሰሪሕካሉ ኣብ ምድረ በዳ 48 ዲግሪ ሰንቲግሬድ ቱሪስትስ ንሓትሕዶም ክረገፁ ይውዕሉ ኢማጂን ዳት ካብ ቃሩራ ጀሚርካ ብባፅዕ ረጊፅካ ክሳብ ዓሰብ ዘሎ ኤቭሪዌር ዱባይ ክትሰርሕ ትኽእል ኢኻ ኤቭሪዌር እቲ ፖቴንሻል ናይ ኤርትራ ማለት እዩ all you need to do is tall buildings and marketing ነዊሕ ገዛውቲ ትሰርሕ ሽዑ ሄቪ ማርኬቲንግ ክትገብር ኣለካ እምበር ህዝቦም እኳ ካባና ይበዝሕን እዩ ቢያስ ነዳዲ ነይሮም you can say that ሕጂ እንታይ ንኽብል ኢለ ኣብ ኤርትራ ሓንቲ ሞር ክስራሓላ ዝደሊ ኣነ ሓደ ጃየንት ዝኾነ ዝደቀሰ ስሊፒንግ ጃየንት ወይ ከዓ ኣዌከኒንግ ምብርባር ዘድልዮ ገጅፍ ሓርማዝ ኣለና እሱ ድማ ዲያስፖራ እዩ እዚ ዲያስፖራ ዘሎ ሓይሊ ኣነ ክሪኦ ከለኹ እቲ ዓቕሚ ኣብ ዲያስፖራ ዘሎ you will not gonna get it from China ካብ ስዑድያ ክትረኽበ ይኮንካን ካብ ጠፋሽ ጥልያን ክትረኽበ ይኮንካን ካብ ጠፋሽ ኤሮጳ ክትረኽበ ይኮንካን እቲ ዝበለፀ መንግስቲ ኤርትራ
comprehensive كحسبلو زلو بعبي كحسبلو زلو debate كجبرلو زلو department كجبرلو زلو الدياسبورا حزبي كمي جيركا ناوشت عادت اتو نا زي مالت حفا بيلكا توزا مالت يكون باي ذا واي حفي الكامتاون ريسورس يكون نيرترا لذي تدغ زلو عقمي كجف عقمي زلو ناي تمرت عقم لو ناي مويا عقم لو ناي قلبت عقم لو ناي كابيتال عقم لو سلازي نزي عقمزي كمي جيرنا موبيلايز نغبرو كمي جيرنا نيرترا نتو ادمسي تقمريت سلام كلكم منغسي يرترا بوندا يبل نيريو لايك بوندا مالت بوند مالت بكابيتال ماركتس بوند مالت كمنغس امريكا 35 تريليون لو هاو يسي سرفايفينج بوند يد شيء لايك ان امريكا وي تراست ان جاد بالدولار لو تراست مي كبوكم يزول زلو 35 تريليون عدام زلو سب نكلقحو ريغا غيريزوال ريغا غيريزوال every second منغس امريكا عراك دلو خلو ريغا يو they have no problem ገንዘብ ራይስ ንኽገብሩ ኤርትራ እዚ potential ዘለዋ we need to discover this one and أنا جينا تابع إيرترا زول مرحنات كله بلايم كن قبرين خلينا because إذا بإيرترا زول مرحنات تحلف 10 عامات أبناء survival mode ينيرو إذا هجر إذا كم يجرنا نتحنا كابز أف أنبسا كابز أف حرقت كم يجرنا نوص أي زبل نبرة سلزي كم يجرنا كاب حرقت كنوص أي زبل نبرة أتحسس بقى immediately كم يجرنا ناب tourism ناب business كنحسب قبل أي كلني أتزل لهم كاب أف أنبسا خنوص على الناس بلا تحسس بهم كل اللو مغنياتو تنبسع جونا الله يبكابينا يزن بالله امريكا ودغاي ولا عقلي ودغاي الله يقسم له حيل سلازي تناي سرفايفال حيل كله كالو ديبارتمنت كن بفلاي اب دياسبورا زلو كوميونيتي زمرحو مالتيو نسو مسابير إيرترا زلو ديبارتمنت بحاجه قينو وي نيد تو ثينك تميجرنا موبيلايز كن قبرنا نخل لازم منقدزي سيريس ديسكشنز اليو ازو كله فيستيفالات ابدغز قبر اي ويش بزعبا زي ديبيت كقبر What do you say about this? انتي تبلس غداني لابزار السزي هو حدا حس اذن بلو دلنا حسو بلي سراحي ابت تاغابرا ابتي جي ابزي نبور اوان صنحنا نبور ناتلنا نبلالنا انا تا زي نبور اوان تا كابتا 98 تاني دقصر الله 27 عامت بين الله 3 عامت not easy حجي تا نبور دام معسينا اتينا يدبهال دلو ابا خلنا دينا تا نبور ك مهنياتو سي كنعق انت خوينا خابت ناي نبور مالت حجي أنا بقى كابلو مني وناي ويانا قداي تودي قصون خنبال مس بصحنا خاب اني نكون قصر هنكلالنا مالتيو لولاو مريتنا ترغاغينا لنا سراويتنا بابوتو لو خاب كم سبنا خا دو كان دحلخاون زلالن تنبري خا سو تبهالو لوان ولا ود تريكونا جينا ኢትዮጵያ ቀውሲ بحجي دفرارحنا دلو ابا اود مسكا ነገራት كله خلي ግን تبس حس 2 عامات يرخون يا تا قرب نبر كمان كنبلا نخل معك اني سا كمان انت خوينا ግን ጎን ጽቡቕ ዘለዎ እዚ ናይ 27 30 ዓመት እንቋዕ ኩሉ خساره ይኮነ ምእንቲ ሃገር ምድሓን ኢልካ ሃገር ኣገልግሎት መጽዩ ካልእ ትሕተ ቅርጽታት መጽዩ ጽርግያታት መጽዩ ዝንብሎ ዘለና ናይ ዲጋታት ዶ ናይ ትድካሎሲ ጽቡቕ ዘለዎ ኩሉ ጎን ምክልኻል ጥራሕ ይኮነ ሳብ ለምዓት ከም ተሓለፈውን ፍሉጥ ማለት እዩ ግን ሃጓፍ معت الله حداتي كم سبلا دلها نزي دياسبورا دلوسي زعقور حيلس كما جيركا تبارابرو انليش تقبرو مالتي تعاقموتي كلوتو حنقولو ابا حنقولو اب تموكرو كلوتو انن كابيتال ناتو مالتي نن نزخ تقبر كا بوزح نطقس نخلينا كن كلتا نتقاس عن توينا يتبونا ما ينطقسنا تن كلتا مس اند خدا بز دلنا يخا حدا نوصف دخونه بانكين سيستم لك ገንዘብ متنتاتنا هوتنا دم دحالفلو تبوتاتن قالن انت را خوينو تي دم بركاب هوت نحد قطبقا ገንዘብ كمحلالف كله خبتنا فتيو تباربرون زكايدون مالتي حجي دنبور اوف كورس اب زي نبور وان نبرنا له تسسغمتن قالن ابوت الله اندي كنا ابزا ساعات زيا اذناي بانكين اسرار حدلو مودرنايز ناتو مغبار هنقطعم خوينا خاطر فيلدنا هيك اصل دخونه قربون كصاطول دلي ازي عرض لك يعني نعو خي جبركا اشغار سلا دخونه حدا نتي كاب فورين دايركت انفستمنت خلكنا بمثنتات ببنكታት يدمحلالف قطبه كالاي دخونه تكال غيركا عداغا غيركا مخفل غيركا داتو دوص امبورت اكسبورت ولا فتوش تعدد جبر نقدتات
تي جنزب بقلطيف محلالف تخيلوا قطبخا يرسن خيت بنزين ندد يخيل الله مالتي سلاقش تخوين خا يعقثكاتي ምክንያቱ ከይድ መሓለኻ ኮይኑ ንሕዘካ ማለት እዩ ሕጂ ሓንቲ ናይ ባንኪንግ ሲስተም ንበልና ሕጂ ኣርስተ ከይክ ፍዓና ካልኣይ ከዓ ናይ ዲጂታል ቴክኖሎጂ ማለት እዩ ኣብዚ ዘለናዮ እዋን ዲጂታል ቴክኖሎጂ ድሓን መቸም ኤርትራ ምስ ከድካሲ ከምቲ ድፍራሕ እውን ኣይኮነን ኣሎ ብተዛማዲ ብዓብዩ ዲጂታል ክንብል ከለና ኢንተርኔት ማለት እዩ ጥራሕ ኣይኮንኩን ቅድሚ አይ ቲንክ 1.2 ሚሊዮን موبل فونز الله كلن سمارت فون اجنازي كال تكنولوجي وسخ ابيلكا انترنت اكسس وسخ قالت ابيلكا له بزح تصقمون ايكونه ግን ሃጓፍ ኣሎ ቲ ድሰርሕ ቲ ናይ መንግስቲ ትካላት እቲ ባንክታት እቲ ድርከቡ ደሎ ቁጠባታት ኣብ ውሽጢ ምስቲ ወፃእ ደሎ ምስቲ ዓለም ዘሎ ክረኸበሉ ድኽእል ብቴክኖሎጂ ማለት እዩ قالي خات بزح تسرح نبلو دلنا بعلو سرح ولا نقر حرشها تفرق تلك يني تكنولوجي صباح نقول درون غير كاكو حرشاتات كون تكايدو دلو ولا تنمشينز دلو انا بحق امبرسيف دخنا عبيت نغرات له مس اند خيد غون دخيد تناي تكنولوجي عالم سقالا طفالو معناتها حجي اي ثينك بتي دفاتات اند صنح خنعقونه تخوينا نزناي دغ حيل اسك ما غيرك تبربرو زربع جنبار حجي مزحته وقت مزد مص اتحزا مزد مص حصاب انا يبرغنا حمد دوناي ناي قللكا درجا ابدغ دغبر انت ايرترا دغبر فيستيفالاتن قالن مكلخال او تدرفت مبزح تسبون دردو يመስلنا انا كمان كابتم اسكردوني زياس انتايا زياس كما غيرنا نطقمنا توعل تقدف كله ودباتا تقدف كله خرابع جنبار كنبل كلنا انتاي مالتنا ادبهللو حصر دبل قداماي جنبار سالساي كالاي جنبار سالساي جنبار لهم ايكونوميك زونس يم فاليوم ونت وش تعدد الله نت دياسبورا خا بدبدبو رابع جنبار حج افتي براندين افتي شما وهبا افتي اقلالصا اي ثينك سرح در لي خويد سمعني مخنياتو immediately قلطيفو رابع جنبار تلكلاس مس جنبارن مس مكلخالن دامبر مس قطبان مس انفستمنت اندخيد كوينو ناي برها يكونن كالاي كا اب دياسبورا تلكاسي اب سعودي دلو دياسبورا له اب سويسرلاند دلو اب امريكا دلو اب استراليا دلو خلي كما يجري واحد جنبار كوين دلو زحجي الكون قرب افتناي امبار ميبي ريبراند غيركا ميبي اشماتن كن تم حسابن تي كجبر الله قدامنت مبال كن كاب عدي وعلن مالتي عندنا افتناي ناي دياسبورا افيرز بهالالو اي ثينك ابتعتي ناي واتساب قداي منستري ديو ابتعتي ناي كالدي كن دخونه خوينسي ن دياسبوراتات ملكت ديبارتمنت الله نعم زخلن بلدلنا ساتهم كم مريح ترى مصيم ابقدمينا مغلصتن قالن دهابو بتنساتهم دردونا خنكيد ناي بحق صبو نيرو ግን እቲ መዋቅር ናይ يحسبي مالتي ግን ከምዚ ሶፋር ከምዚ ሳይድ እሺ ኮይኑ ጸኒሑ ሓድነትና ንዓቅብ ሓደ መዓልቲ ካብ ዓድና ኢንቨስት አንገብሪና ኢልካ ኣብ ኣኼባታት ተጣባዕ ገለ ኮሚታት ኣሎ ግን ርዱእ ድኾነ ወይ ከዓ ኣነውን ካብ ዘይፈልጦ ንላዕለውን ኩሉ ተኽእሎታት ኣሎ ሶ ንመሸቱ ኣብ ምንታይ ኢኻ ትመፅእ ማለት እዩ ሕጂ ንኣብነት ባንዱ ክትፀግር ፀኒሕካ ካፒታል ስቲ ኢንቨስትመንት ገለሲ መንግስት ጥራሕ ባንድ ክውስን ወይ ከዓ ክሓትም ዝኽእል ማለት እዩ ሕጂ ወይ ንስሎ ወይ ከዓ ቀረፅ ካሎ ማለት እዩ ታክስ ካብ ናይ 200 ጀሚርካ ብዓብዪ ግን ሓደ ንቁጠባ ዓብ ዝገብሮ እቲ ቁጠባ ዕዳጋ ምስ ፈጠረ መክሰብ ምስ ፈጠረ ነቲ መክሰባት ነቲ ሃላኺታት ንዕኡ ካብ ትወስዶ ቀረፃት እዩ መንግስቲ ድህብትም ማለት እዩ ሕጂ ሃብታም መንግስቲ ክህልወካ ኣገዳሲ እዩ ግን ኩሉ ግዜ ከምዚ ናይ ኮሚኒስት ተሓሳስባ ኦኬ መንግስትና ገንዘብ ጎዲልዎ ኣሎ ተኣኪብና ገንዘብ ነዋፅእ ወላ ስውን ኣይርብሕኒ ናይ ብሓቂ ኦፍ ኮርስ ከምዚ ትብሎ ዘለካ ዓበይቲ ትሕተ ቅርፂ ድኸውን እምበኣር ንቱቦታትና ምዝርጋሐ ድኸውን 1 ቢልዮን ባንድ ክንገብር ኢና ባንድ ከዓ ናይ ብሓቂ ኢንቨስትመንት እዩ ክንዲ ዝትህቡ ሓደ መዓልታ ክንዲ ኮይኑ ክምለሰልኩም እዩ ኣብዚ መፅሓ 10 ዓመት ኢልካ ትገብሮ ግን ንፅቡቅ ኢልካ ስለ ትገብሮ ከምኡ ክኸውን ይኽእል ግን ከምዚ تأكب مو ناي غوفاند مي عينات اخاخبا غيركا ገንዘብ አዋጽኦ ትብል ብዙሕውን ንዓኻ ይደስ ዝብለካ እምበር በሃገር ደረጃ ተዋጽእ ብዙሕ ክኸውን ኣይክእልኒ ምክንያቱ ኣብ ኣኼባ ሚልዮናት ቁርብ ኢኻ 1 ሚልዮን 2 ሚልዮን ኢኻ ተዋጽእካ we are talking about ኣማኢት ሚልዮናት ማለት እዩ ሞ ከዓ ግድነት ኣብ ኤርትራውያን ጥራሕካ ክድረት እውን የብሉን
ካልኦቱን ከኣትዎ ዝኽእሉ ማለት እዩ ሕጂ ናይ ባንድ ምልክት ድዩ ናይ ቀረፅ ምልክት ድዩ ናይ ገለ ጌርካ ተተባብዑ ናይ ቁጠባ ምልክታት ድሓን ዋላ ነቶም ናይ ስፔሻሊ ናይ ማክሮ ኢኮኖሚክ ፖሊሲ ፈላጣት ንዖምን ክንገድፈሎም ኢና ግን ኣብ ቅድሜና ዘሎ ገና ደይተበራበረ እዩ ማለት እኳ ደኣ ድሕዝን ተን ካልኦት ሃገራት ኣፍሪቃ ድሓን መቢ መምሃር ኮይነና ኣለዋ ማለት እዩ ነዚ ተጠቂመና ኣሎ በዓል ኡጋንዳ በዓል ኢትዮጵያውን ክትብል ትኽእል ኢኻ ኬንያ አንጎላ እዚ ካፒታልን ወል ፅቡቅ ዘለዎ ግን ንዓኣተን ረቢሐን ህዝቢ ከዓ ኮይዱ ከዓ ካፒታሉን ገለ እንደዕብየሉ መገድታት እዩ ኣብ ሩዋንዳ ከምኡ ገለ ከምኡ እዚ ኩሉ ኣብ ግምት እቲኻ ድሓኒ ከምዚ ሉዝ ኣይኮነን መለበሚ መምሃሪ ገለ ኮይኑሎ ማለት እዩ ሕጂ ግን እዚ ተዋህለለ ነገር ኣብ ሓድሽ ምዕራፍ ንኣቱ ኣለና ኣብታ 2030 ክመልሰካ ኣብዘን መፅእ 5 ዓመታት ዘን ድበልናየን ተደይተገይረን ግን ከምዛ እንዳበልና ተኮይና ካብ ኣተማይ ክንሓይሽኒና ማለት እዩ ድገደደ ከዓ ናትና መሪሕ ተራ ድፃወት ዘሎ መሪሕነት ከምታ ዓንተ ወይ ደልኩ ከዓ ነጥራሕ ደይኮንካ ዕድሚኦም 5 ዓመት ክውስኽ እዩ ናትና ውስኽ ናቶም ውስኽ መልሾም ሽዑ ፀላእትና ከዓ ነዚኣ ፅብፅብለዎ ማለት እዮም እንዳበሉ ከለዉ ሕጂ ከሎ ጌና ዝግበር ከም ዘሎ ተተሰሪሕዎ እውን ክቆብፅ እዮም እዚኣ እዚ ሃገር እዚኣ ከይዳ እያ ንሕና ስእልና ኢና ንፈታትን ዘለና እምበር تتحاز يكون تنلون كجرفنا وندخل تخلطات اللهم كم زي عمل بالكو قرب دانو حبيل الكاميرا أعتقد بتعم تبغى ملسي داني نتايو أبو كم تبلو زلها now or never you نرقصهم نتفقن غيصهم نحجز كيف رصهم عبيدنا يزلو سرا يوم تفوصهم عبيدنا يزلو عبيدنا يزلو عبيدنا حدش ديون عانا ويهويتا فخر واج قدامو اندرا عزر جيت مالت مال سكرو سكرا حليلهم يقولو ادفقوا إريترا أبي أبي الله نجزي أبي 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 الله نجزي أبي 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 لبركوينو حسابهم الساعات معرضت ستمن وقلايو بزعبت وحوين نليلهم قريو كم صخر رحيقهم قوقيرهم بلايو الفتواتهم عبيدنا حيدتهم كنت عرب يرم غن عاسو حيدهم كيبهم حج عاليهم اسفرسو عبيدنا يوزلو الغاوات واسو عبيدنا يوزلو سرايو فوزو الطايب والله الطايب نحنا زين غيرهم يلا انتم يلا نحنا زين غيرهم عبيدنا يوزلو كودي يوصلنا بريوز سعر كوات وات ويهويتا يبلالو جنا يبلالو مري سكتر عقلي قريب يغوك عبيدنا يوزلو إلا وقت باسم عبيدنا يوزلو سرايا النفوس الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو عبيدنا يوزلو وسنو معتلو درت حيرك تزبلو كم تزديرنا يوم ولا مساقلو أورينا مدر بايتاي صقر مالو نصنع حسبية عقلي تأميتنا حدا عطلال كرعاتنا عبيدك يوزلو عبيدكم بسلام عبيدك يوزلو